دعائے ضرور امام زمانہ علیہ السلام بسم اللہ الرحمن الرحیم رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا اللہم قل لولیک الحجت بن الحسن صلواتک علیہم وعلی آبائہم فی حاضر ساعت وفی کل ساعت من ساعت الليل والنهار وليهم حافظهم وقائدهم وناصرهم حتى تسكنهم أرضك وتمت فيها يا رب محمد وآل محمد وعاجل فرج آل محمد اللهم صل على محمد وآل محمد صلوات وآل محمد جملہ کی صلوات بلند تر صلوات دی تلاوت سبحان اللہ فرش ادا دی قبولیت واسطے سائیں چاون علماء سی صلوات پڑھو توحید راضی ہوئے نعرہ تکبیر سونا کر کے نہ چاہو آل محمد دے خالق دا نعرہ تکبیر اللہ اکبر نعرہ رسالت یا رسول اللہ نعرہ رسالت یا رسول اللہ نعرہ حیدری یا علی علیہ السلام حق دا امام یا علی ولی بولو حیدری یا علی علیہ السلام عزت سادات صلوات شریفان دا مجمع ہے سب تو پہلے دعا ہے حاضرین دی مجلس اتنے مومن آئے بیٹھے ہو بارگاہ حسین ماں حسین دی زندگی تو مکہ دا موتا ہے آل محمد صدقہ پورا خاندان ویڑا آباد شاد ہوئے مولا اس دھرتی نوں اذان سن ایک دو دن دی بات نہیں پورا اشرف اپنے میں آپ ماتمی آپ سیدہ آزادارا ساری زندگی ندو نمبری آئیے تو نکڑا مشن حسین اس کی تھی جو کچھ میں نواندہ ہے میں کوشش کرے ساتھ ان دردہ نال بین گرہ مادا ذکر سنے باقی سیدہ آئے ایسا جولی نے چاہا کہ ایسا توڑے ممنون آئے شکریہ آدھا کرنا ماں حسین دی شالت ہم کوئی دکھ نہ بکھا آباد و شاد رو دنیا دراز ہونے جو دل سے ذکر شاہ کربلا نہیں کرتا تو اڈا کے بعد امتحان لینا تو بے شک لوے مگر اے ویکھنا جو ذکر ہے کہ کوئی ہوئے بانی ہوئے داکر ہوئے جو دل سے ذکر شاہ کربلا نہیں کرتا وہ ایک سانس کا حق بھی ادا نہیں کرتا جو دل سے ذکر شاہ کربلا نہیں کرتا وہ ایک سانس کا حق بھی ادا بولو یا نہیں کرتا اور سخا کے ملک کا وہ تاجور ہے میرا حسین عطا کے بعد کبھی تذکرہ نہیں کرتا اللہ جی پہلا دینے تو میں سیدہ دے ہاتھ نظر اللہ نے آلے حسین روز روز میں توڑی امیتا کوئی نہیں کرنی آج آپ کو تمہیں پیری نہ بلا سن دو قدم کی تشریف لے آؤ بسم اللہ کر آجاؤ بھائیجن بسم اللہ کر آؤ میں ساں ہوں گی نا ماحول دینا تو ساں تھوڑا تھوڑا میرے مارے شفقت کرے سو انشاءاللہ ڈیوٹی سونی ہوئی میرے بچہ آپ بسم اللہ کرنا کچھ بھی نہیں ہوتا یہ تا اتھے نبی سکھ دین تھے ملائکہ سکھ دین جیس حسین پاک سادہ باستہ جی مننا ہو نہ شیعہ ہے دنا ہو سنی آج آپ بھی بسم اللہ کرنا نراز تو نہیں ہو یہ نراز ہوگا تو اترائے کرنا پچھلا کرنا
اچھا ایک سلوار سارے پڑھ لو اس کے بعد اللہ اس وڈی کائنات کی عبادت پڑھائی کوئی نہیں جی سلوار تو سارے پڑھ سو اللہ راضی ہو سی کرما رہے ہیں بخت آیا نبر بہا
ویلے سفر کر جایا بیٹھا مت زخم نہ حسین دی پردے چائے بیٹھے کائنات قربان کر چھوڑا تیری عزت پہلی
بیمار ہوئی جڈاں اکبر نوں ڈٹھا روندا پہلی ساڑھے سات بجے میں ممبر آج بھی میں ہاتھ مان کے معافی مانگتا ہوں دس منٹ میں لیٹ ہو گیا
سید آدم ہاتھ کھڑا نے تو چوٹ لگی ہے میں تو ملان کے دربے سے بندہ میں کدی اپنی توہین نہیں سکتا سیدہ نال بلیں دے بھی ہو جو کوئی نہ یا علی کیڑا سونا نام کائنات دے امیر دا کائنات وچ پہلا نام ہے سائی چاوان والے جیڑا چاوان عبادت لکھنا عبادت پڑھنا عبادت ہاں یا علی نام تیرا لکھنؤ کا بابا جی شاعر ہے اگلی نام تیرا لب پہ صدا رہتا ہے آپ کو سر ہے جو ہونٹوں سے لگا رہتا ہے تھوڑا جہاں حل نہ کرم والا زبان سے واسطے اللہ تعالیٰ ڈاکٹر صاحب بولو آپ ایک کوثر ہے جو ہونٹوں سے بولو لگا رہتا ہے پورے قرآن میں اے حافظ قرآن بتا آپ ایک کوثر ہے جو ہونٹوں سے بولے بھائی آس پاس بندے ہلتے نہیں پائے آپ ایک کوثر ہے جو ہونٹوں سے لگا رہتا ہے پورے قرآن میں اے حافظ قرآن بتا سر چمے پورے قرآن میں اے حافظ قرآن بتا بائے بسم اللہ نکل جائے تو کیا رہتا ہے حسین کی قسم ہے مومن دا چہرہ ویکھنا بھی عبادت ہے پورے قرآن میں اے حافظ قرآن بتا بائے بسم اللہ نکل جائے تو بائے بسم اللہ نکل جائے تو بولو پرچو ہے تو میں ذریعہ سے جھل ہے بائے بسم اللہ نکل جائے تو کیا رہتا ہے اے منافق میں نسحری کو برا کیسے کہوں میرے دل میں بھی نسحری کا خدا رہتا ہے جو حسین بادشاہ دے آزادار تے ماتمی دا مقام غدیر دا میدان تھوڑا جہا تو ہلو آ جا خالق کے کائنات نے روکیا میرا محبوب عیسائی روکیا بلانے نے ممبر بنا بلان تے بلان ماشاءاللہ
ਪਿਛਲੀ ਗੱਲ ਬਾਬਾ ਜੀ ਦੇ ਵਿੱਚ ਬੇਨ ਵਾਦਾ ਕੀਤਾ ਈ ਮੈਂ ਖੜੀ ਰਹਾਂ ਬੀਬੀ ਦੀ ਆਵਾਜ਼ ਕਿਉਂ ਸਦਵਾਇਆ ਨੇ ਮਤ ਰੋਣ ਨਹੀਂ ਦੇਂਦੀ ਮੈਂ ਅੱਜ ਤੁਰ ਵਜਣਾ ਬੀਬੀ ਅੱਜ ਇਹ ਕੱਲਾ ਟੁਰਸੇ ਨਹੀਂ ਮੇਰਾ ਲਾਲੀ ਨਾਲ ਅਕਬਰ ਨਾਲ ਕਾਸਿਮ ਬਣੀ ਦੇ ਭਤੀਜੀ ਬੀਬੀ ਦੀ ਆਵਾਜ਼ ਨਹੀਂ ਅਕਬਰ ਦਾ ਬਾਬਾ ਮਰਦਾਂ ਦਾ ਸਫ਼ਰ ਸੀ ਸੱਯਦ ਦੀ ਆਵਾਜ਼ ਨਹੀਂ ਤੇਰੇ ਕੋਲ ਛੁਪੇ ਨਹੀਂ ਤੇਰੀ ਫਰ ਜਾਣੀ ਵੀ ਨਾਲ ਜਿਤਨੇ ਤਾਈ ਤੱਕ ਬਾਰਸ ਮੈਂ ਕਦਮ ਨਾ ਟੋਰ ਸਕਦਾ ਬਿਰਾਦ ਕਰ ਪੰਚ ਪੰਜ ਬੀਬੀ ਦੀ ਆਵਾਜ਼ ਅਕਬਰ ਦਾ ਬਾਬਾ ਅੱਗੇ ਮੈਂ ਖੜੀ ਰਹੀ ਹਾਂ ਤੂੰ ਇੱਥਾ ਹੀ ਖੜਵਾ ਆਵਾਜ਼ ਨੀ ਜਿਤਨੇ ਤਾਈ ਮੈਂ ਨਾ ਮਿਲਾ ਤੂੰ ਇੱਥਾ ਹੀ ਖੜ ਨਾਲੇ ਦੁਆ ਮੰਗ ਮੈਂ ਪੁੱਛਾ ਸਜਾਇਆ ਇਜਾਜ਼ਤ ਚਲੇ ਵੇ ਮੇਰਾ ਕੰਨ ਜੋੜੇ ਦਾ ਪੇ ਅੱਖਾਂ ਵਸਦੀਆਂ ਪਈਆਂ ਦੁਆਈ ਖੜਾ ਮੰਗਦਾ ਮੇਰੇ ਅੱਲਾ ਇਨਾ ਨਾ ਹੋਵੇ ਮਿਸ਼ਨ ਪੂਰਾ ਨਹੀਂ ਹੁੰਦਾ ਉਹਨੂੰ ਮੇਰੀ ਸਹੀ ਜਨਾਬ ਅਬਦੁੱਲਾ ਦੇ ਕਮਰੇ ਚਾਹੀ ਜਨਾਬ ਅਬਦੁੱਲਾ ਬੁਖਾਰ ਬੁਖਾਰ ਦੀ ਵਜ੍ਹਾ ਤੋਂ ਅੱਖੀ ਬਾਨਾ ਹੈ ਹਯਾ ਦੀ ਮਲਕਾ ਜਗਾਵਣ ਮੁਨਾਸਬ ਨਹੀਂ ਸਮਝਿਆ ਪੈਰਾਂ ਦੇ ਪਾਸ ਮਾਰ ਕੇ ਮਿੱਟੀ ਤੇ ਬਹਿ ਗਈ ਦੀਆਂ ਮਾਂ ਕੋਲੋਂ ਦਰ ਠੱਕ ਮਾਂ ਕੋਲੋਂ ਨੇ ਜੇ ਪੁੱਛੇ ਜੇ ਮਰੋ ਦੀ ਕਿਉਂ ਪਈ ਪਿਓ ਦੀ ਸਿਰਾਨੀਆਂ ਵਰਨਾਈਆਂ ਦਾੜੀ ਤੇ ਬੋਸੜੇ ਕਦੇ ਬਾਬਾ ਬੇਸ਼ੱਕ ਵਰਬ ਦਾ ਵੱਡਾ ਰਹੀ ਸੀ ਕਰ ਰਹੀ ਦੀਦੀ ਸਾਡੀ ਮਾਂ ਵੀ ਨਹੀਂ ਉਹਦੇ ਪੈ ਕੇ ਵੀ ਵਸਦੇ ਪੈ
ਜਿੰਨੀਆਂ ਕੁਰਬਾਨ ਕਰ ਛੋੜਾ ਹੌਸਲਾ ਹੌਸਲਾ ਸੈਯਦ ਯਾਦੀ ਸਫ਼ਰ ਦਾ ਨਾਮ ਛੋਟੇ ਛੋਟੇ ਮਾਸੂਮ ਹੀ ਰੋਂਦੇ ਬੈਠੇ ਬੱਚੇ ਹੀ ਰੋਂਦੇ ਬੈਠੇ ਸਫ਼ਰ ਦਾ ਮਾਮਲਾ ਅਕਦੀ ਖਿਨਾ ਅਰਬੀ ਕੋਈ ਜਾਗੀਰ ਨਹੀਂ ਜਿੱਥੋਂ ਮੈਂ ਜ਼ਮੀਨਦਾਰ ਹਾਂ ਮੇਰੇ ਮੁਰਸ਼ੀ ਮਨੇ ਜਨਨਾਰਾ ਕਹਿ ਜਾ ਤੇ ਕਹਿ ਸ਼ਹਿ ਦੀ ਕਮੀ ਹੋ ਤੈਰੀ ਨਾਲ ਲਿਖ ਦੇ ਨੌਕਰ ਭੇਜ ਕੇ ਮੰਗਵਾ ਗਈ ਬੀਬੀ ਦਿਆ ਦੇ ਚੱਜ ਜਾਇਆ ਜਾਗੀਰ ਨਸੀਬ ਹੋਣੀ ਗਿਣ ਕੇ ਦੱਸਿਆ ਕਿਹੜੀ ਕਿਹੜੀ ਰਿਆਸਤ ਦਾ ਜਾਗੀਰਦਾਰ ਸੱਜਿਆ ਦੇ ਉਦਨ ਵਜੇ ਮੇਰੀ ਜਾਗੀਰ ਮਿਸਰ ਵਜੇ ਮੇਰੀ ਜਾਗੀ ਇਰਾਨ ਵਜੇ ਮੇਰੀ ਜਾਗੀ ਤੁਰਕੀ ਵਜੇ ਮੇਰੀ ਜਾਗੀ ਇਰਾਕ ਵਜੇ ਮੇਰੀ ਜਾਗੀ ਸੱਜਿਆ ਦੇ ਵਾਲੇ ਦੀ ਕਿਸਮਤ ਸ਼ਾਹ